اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرینداں کہ سارے دوست احباب بالکل ٹھیک ہوسن۔ جی دوستو، تہاݙی خدمت وچ حاضر تھی ڳیاں تے اپݨے موضوع تے آوݨ کول پہلے تساں اے ویڈیو ݙیکھو۔ پہلے ویڈیو ݙیکھ گھنو نا، وت میں اپݨے موضوع تے آنداں، تہاکوں پتہ لڳ ویسی۔ اچھا جی، ڈیرہ غازی خان میں ایک چیز انتہائی جو ہے نا، تیزی کے ساتھ پھیل رہی ہے، برائی۔ اچھی چیز ہے پہلے تو، کیا ہی بات ہے، لیکن یہ ایک برائی ہے۔ ڈیرہ غازی خان میں یوں ہو رہا ہے کہ بھائی، آپ نا کسی مرد کو اگر جانچنا ہو کہ یہ کتنا غیرت مند ہے اور کتنا مطلب ہائی فائی ہے، تو اس کے لیے آپ کو چند چیزیں اس کو دیکھنی پڑیں گی۔ کیا دیکھنی پڑیں گی بھائی؟ اس آدمی کے پاس نا بلوں والی شلوار ہونی چاہیے، بڑی بڑی مچھیں ہونی چاہیے، ایک ہونڈا ہونی چاہیے اور ساتھ میں ایک چکنا سا لڑکا ہونا چاہیے۔ یہ ہے ہمارے ڈیرہ غازی خان میں ایک پھیلتی ہوئی بیماری، برائی۔ جو بھی مرد ہے، مردانگی پتہ نہیں ان کی کہاں چلی جاتی ہے، گھروں میں دکھاؤ۔ جہاں پہ خوبصورت لڑکا دیکھا، اللہ معاف کرے، اللہ معاف کرے، وہ قوم لوط والی بیماری ہے کہ مطلب لڑکوں کو پھنساتے ہیں یہ لوگ۔ دو دوست، قریبی دوست، بہت اچھے بیسٹ فرینڈ تھے، اور اس میں ایک شاکا کھک اور ایک تھا بسرم مریڑی، ٹھیک ہے۔ اب دونوں اللہ تعالیٰ کو پیارے ہو چکے ہیں اور اللہ تعالیٰ ان کو جنت الفردوس میں اعلیٰ مقام عطا فرمائے۔ سب سے پہلے ان دونوں دوستوں کی جو دوستی ختم ہوئی نا، یہی لڑکے کی دوستی بھی ختم ہوئی۔ خوبصورت لڑکا دیکھا، بیچ میں ان دونوں کی فرینڈشپ ہوئی اس کے ساتھ، بس پھر۔ جی دوستو، ویڈیو ݙیکھ گھدی وے۔ ہݨ تساں ݙسو بھئی، اے ساݙے واسطے قابل احترام ہے، ساݙی بھیݨ ہے، اس دا حق نہیں بݨدا کہ ایویں کہیں دے اتے ڳالھ کر ݙیوے۔ سب توں پہلے تاں میں اے ڳالھ کریساں کہ اس ساݙی ثقافت دے اتے حملہ کیتا ہے۔ ولے آلی شلوار جیڑھی ہے، اے ساݙی ثقافت ہے۔ کہیں دی ثقافت تے کݙاں وی کہیں کوں ہٹ نہیں کرݨا چاہیدا۔ دوستو، تہاکوں یاد ہوسی، ویلے منڈے ایویں ڈی جی خان دی ثقافت دے اتے ویڈیو بݨائی ہئی۔ اخیر ہتھ ٻنھ کے اس کوں معافی منگݨی پئے ڳئی ہئی۔ بی بی، اے شلوار قمیض جیڑھی ہے، اے ساݙا قومی لباس ہے۔ ولے آلی شلوار جیڑھی ہے، اے ساݙی ثقافت ہے۔ نمبر 2، مچھ دے تیں ڳالھ کیتی ہے میݙی بھیݨ، مچھ انسان دا زیب ہے، اے مرد ہووݨ دی پہچاݨ ہے مچھ۔ مچھ نہیں تاں کچھ نہیں۔ خسرے ہن جیڑھے مچھاں نہیں رکھدے، جیڑھا جوان ہوسی او مچھ رکھسی۔ نمبر 3، تساں ڳالھ کیتی ہے ہونڈے دی۔ مرد جیڑھا ہی ہوسی بی بی، او اچھی سواری رکھسی، نسلی سواری رکھسی، نسلی یار رکھسی تے نسلی سواری تے اصلی سواری رکھسی۔ ہر بندہ ہݨ کار تاں افورڈ نہیں کر سڳدا، فارچونر تاں افورڈ نہیں کر سڳدا، موٹر سائیکل استعمال کرݨا ہے۔ ہر بندے دی خواہش ہوندی ہے کہ میں اچھے توں اچھا موٹر سائیکل میں استعمال کراں۔ باقی بی بی، جیڑھا تساں ڳالھ کیتی ہے بھئی چکنا چھوہر اے نال رکھدن۔ بی بی، تساں تاں پورے ضلع ڈیرہ غازی خان کوں رنگ چھوڑا اس کم دے وچ۔ کیا ضلع ڈیرہ غازی خان والے سارے ایویں ہن؟ میݙا سوال ہے۔ بی بی، کوئی تھوڑا جتنا سوچ کے، سمجھ کے ڳالھ کریندی ہے۔ توں ساݙے واسطے قابل احترام ہے۔ اساں خواتین دے اتے کݙاں کوئی ڳالھ نہیں کیتی۔ تے تساں کیݙی وݙی ڳالھ کر ݙتی ہے۔ ہک عورت تھی کے تہاکوں اے زیب نہیں ݙیندا۔ تساں سارا سوشل میڈیا بی بی کہیں لے چا کے ݙیکھ، اساں سرائیکی لوگ غیرت مند لوگ ہیں۔ پورا سوشل میڈیا کھنگال چا۔ ساݙے سرائیکی کہیں وی کݙاں وی کہیں عورت دے اتے ویڈیو نہیں بݨائی۔ کہیں دے لباس، عورت دے لباس دے اتے اساں ہٹ کݙاں نہیں کیتی۔ اساں تاں اے کم کݙاں نہیں کیتے۔ میری بھیݨ، جیڑھے تیں الزام لا ݙتن، اے تاں ساکوں مرد ہووݨ تے ہی ساکوں جیڑھا نا شرم آندا ہے۔ اے کوئی مناسب ڳالھ تاں نہیں۔ باقی ہݨ میں آناں اصل موضوع دے اتے کہ تساں آکھیا جی بسرے مریڑی دا تے شاکے کھکھ دا چھوہر دے پچھوں رولا پیے۔ تھمب نیل دے اتے تساں علی کھوسے دے اتے گلدار وی لائے۔ ہݨ تہاکوں تاں چھوہر دا ذکر تاں تساں کیتے، تہاکوں چھوہر دا ناں ہی نہیں آندا۔ میں تہاکوں ݙسائناں، اس چھوہر دا ناں ہے علی کھوسہ۔ اے تاں سارے دوست ہن، اے تاں سارے دوست ہن، انہاں دے وچ تاں کوئی فرق والی ڳالھ ہی کوئی نہیں۔ انہاں دے وچ تاں جیڑھے رولے پئن، اے چھوٹیاں چھوٹیاں ڳالھیں توں پئن، تساں تاں ٻہوں وݙا الزام لا ݙتا انہاں دے اتے۔ بی بی، ڳالھ اے ہے، ناراض نہ تھیویں میݙی ڳالھ توں، توں ساݙے واسطے قابل احترام ہیں۔ جیڑھے اس دنیا توں چلے ڳئے، او اپݨے اعمال دے خود ذمہ دار ہن۔ اللہ پاک کوں انہاں جواب آپ ݙیوݨا ہے، نہ تساں ݙیوݨا ہے، نہ میں ݙیوݨا ہے۔ پہلی ڳالھ۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ ساݙے بزرگ آہدن کہ مویاں دے پچھوں تاں شیطان ہی لہہ ویندا ہے۔ اللہ پاک فرمایا ہے کہ تساں کہیں دے عیب دے اتے پردہ ݙیو۔ اساں تاں اے ڳالھ نہیں سݨی بی بی، جیڑھی ڳالھ تساں کر ݙتی ہے بسرے مریڑی دے اتے تے شاکے کھکھ دے اتے کہ اے قوم لوط والا فعل کریندے ہن چھوہر نال، تے اس ڳالھ توں انہاں دا رولا پیے۔ تے بی بی، انہاں دا اس ڳالھ توں رولا پیے ہی نہیں۔ بسرے مریڑی دی تساں ویڈیوز چا کے ݙیکھو، جیندے وچ او شاکے کھکھ کوں بار بار آہدا ہے کہ تہاݙے ساݙے درمیان جیڑھے رولے پئن، جیڑھے فساد پئن، او علی دے پچھوں پئن۔ او آہدا ہے، علی کوں توں سݙوا، میں آناں، جیڑھی ڳالھ ہے اتھائیں ٻہہ کے آمݨے سامݨے طے کروں چا۔ انہاں دا رولا تاں ٻئی ڳالھ دا ہئی، بی بی، تے توں اوکوں ٻئے پاسے گھن ڳئی۔ اے کوئی مناسب تاں نہیں نا۔ اگر اے ڳالھ سچی وی ہے تاں او ڄاݨن، انہاں دا اعمال ڄاݨے۔ لیکن نہایت افسوس دی ڳالھ ہے تے نہایت ݙکھ دی ڳالھ اے ہے بی بی کہ جیڑھلے انہاں مرحومین دے ورثاء اے ویڈیو ݙیکھسن، او جیڑھلے تہاݙا الزام سݨسن کہ تساں آکھیا جی اے قوم لوط والا فعل کریندے ہن، انہاں دے دل دے اتے کے گزرسی؟ انہاں دے ٻچیاں دے اتے اس چیز دا کے اثر پوسی؟ جیڑھلے ٻاہر انہاں دے ٻچے نکلسن، انہاں کوں لوک کیا آکھسی، تہاݙا والد کیویں ہے؟ اے مناسب ڳالھ تاں نہیں نا میݙی بھیݨ۔ ہݨ علی کھوسے تے تساں کیݙا وݙا الزام لا ݙتا ہے۔ ہݨ ݙسو، علی کھوسہ ݙیکھے، اس دے گھر والے ݙیکھن، انہاں تے کی گزرسی؟ بی بی، تھوڑا جتنا اپݨے آپ کوں کنٹرول کرو، کوئی تھوڑا جتنا جھل کے آؤ۔ اساں تاں کݙاں وی عورتاں دے اتے ڳالھ نہیں کیتی، اساں کݙاں تہاݙے لباس دے اتے ڳالھ نہیں کیتی۔ تساں جیہڑیاں لباس پا کے بازار آؤ، اساں تاں کݙاں تہاݙے تے ڳالھ نہیں کیتی، تساں کیوں کریندے وے ساݙے تے ڳالھ؟ نہایت افسوس لڳا ہے جیڑھا تساں اے الزام لائے، ٻہوں وݙا الزام لائے، ٻہوں وݙا الزام لائے۔ تہاکوں اس الزام دی تردید کرݨی چاہیدی ہے۔ کیا جیڑھا تساں الزام لائے، تہاݙے کول ایندا کوئی ثبوت، کوئی ایندا پروف ہے؟ جیڑھلے تہاݙے کول ایندا ثبوت کونی، ایندا پروف کونی، تاں تہاݙا حق نہیں بݨدا کہ تساں ایہو جیہاں گھٹیا الزام لاؤ۔ اللہ پاک فرماندا کہ ایں دنیا دے وچ جیڑھا کوئی کہیں تے الزام لیسی، روز محشر اوکوں ثابت کرݨا پوسی۔ کیا روز محشر رب دی عدالت دے وچ تساں اے الزام ثابت کر سڳسو؟ تساں تاں پورے ڈی جی خان دے مرداں کوں تساں ایہو کر ݙتا ہے۔ افسوس دی ڳالھ ہے کہ تساں آہدے پئے ایہا غیرت گھر ݙکھاؤ چا۔ اپݨے الفاظ تے تھوڑا جتنا بی بی غور کرو۔ تساں پئے آہدے اے برائی تاں اچھی چیز ہے۔ تھوڑے جنہاں ولا ویڈیو کوں غور نال ݙیکھو، تساں ویڈیو دے وچ کیا آکھا ہے۔ بی بی، تھوڑا جنہاں حوصلے نال، کݙاں وی کہیں دی ذات دے اتے ہٹ نہ کرو۔ اگر خدا نخواستہ کہیں دا عیب تہاݙے سامݨے آ ڳئے تاں اس عیب دے اتے پردہ پاؤ۔ ساݙا اسلام وی ایہا چیز آہدا ہے، اللہ پاک دا وی ایہو حکم ہے۔ اللہ پاک ہی تاں کتنے ساݙے عیباں دے اتے پردہ رکھا ہوئے، کتنے ساݙے عیب ہن جیڑھے اللہ پاک چھپائے ہوئے۔ اگر ساݙے اے عیب ٻاہر آ ونڄن تاں اساں کہیں کوں منہ ݙکھاوݨ دے قابل نہ رہوں۔ بی بی، میݙی ڳالھ تے ناراض نہ تھیویں۔ تھوڑا جتنا اپݨے آپ تے غور کرو چا، کیا تہاݙے چ کوئی عیب کونی؟ ساݙا اسلام تاں آہدا ہے کہ عورت دی آواز وی غیر مرد نہ سݨے۔ اے ساݙا اسلام آہدا ہے۔ تساں جیڑھا ساکوں اسلام دا درس ݙیندے پئے وے، ساݙا اسلام آہدا ہے کہ عورت دا آواز وی غیر مرد نہ سݨے۔ تساں تاں سوشل میڈیا تے آئے کھڑوتے وے۔ کیا اے اسلام دے منافی نہیں؟ کیا اے اسلام دے مطابق ہے؟ تساں سوشل میڈیا تے آئے کھڑوتے وے، غیر مرداں دے سامݨے آئے کھڑوتے وے، تے ایسی ایسیاں ڳالھیں کھڑے کریندے وے، ایسے ایسے کمنٹس کھڑے کریندے وے، کیا اے چیز مناسب ہے؟ میری بھیݨ، تھوڑا جتنا اپݨے آپ تے غور کر۔ اساں سرائیکی لوگ مہمان نواز لوگ ہیں تے یاراں دے یار لوگ ہیں۔ انہاں دی یاری دے اتے توں غور کر چا۔ تیکوں آپیں اندازہ تھی ویسی کہ اے کتنے بہترین دوست ہن۔ اگر بصرے مریڑی کوں شکرے جروار نے قتل کیتا ہے، شکرے جروار دی تاں بصرے نال دشمنی وی کون ہے۔ اوں تاں شاکے کھکھ دا پور چایا نا، اپݨے یار دا پور چایا۔ اپݨے یار دے اتے قربانی ݙتی ہے اوں، اپݨی زندگی قربان کیتی اس یاری دے اتے۔ نہ کہ جیڑھا الزام میݙی بھیݨ توں پئی لینی، ایں الزام دے پچھوں اس بصرے کوں نہیں مارا، اس اپݨے یار دا پور چائے۔ مونا کوتانی پولیس مقابلے چ مارا ڳئے، میݙی بھیݨ تیکوں پتہ ہوسی کہ اس اتھاں حبیب مریڑی کوں اتھوں کڈھ چھوڑا ہئی۔ یاری بھگتائی ہے اس، یاری نبھائی ہے۔ اے یار ہن، یاراں دے یار ہن۔ توں انہاں دے علاقے چ ونڄ کے لوگاں کول پچھ کے ݙیکھ، اے تاں دلیر لوگ ہن۔ ساکوں تاں انہاں دے مرݨ دا ٻہوں ارمان ہے۔ ہݨ خدا بخش چکرانی ہئی، غلط کم وچ لڳا ڳئے، لیکن دلیر جوان ہئی۔ شاکا کھکھ ہئی، پنگے پوزے دے وچ لڳا ڳئے، سوشل میڈیا دے وچ لڳا ڳئے، لیکن جوان ٻہوں سوہݨا تے ٻہوں دلیر جوان ہئی۔ بصرہ مریڑی، بصرے مریڑی جئیں ماواں پتر گھٹ ڄیندیاں ہن۔ شاکا کھکھ ݙیکھ سوشل میڈیا دے اتے ڳالھیں مندے کڈھدا ٻیٹھا ہے۔ بصرہ مریڑی یقین کرو دھمکیاں ݙیندا ریہے، سارا کجھ کریندا ریہے، لیکن اوں یا اوندے بھراواں کݙاں کہیں کوں ڳالھ مندا انہاں نہیں کڈھا۔ اپݨی تہذیب دے دائرے دے وچ رہن، اپݨی ثقافت کوں نہیں بھلے ہو۔ تے توں تے میری بھیݨ ساݙی ثقافت دے اتے حملہ آور تھی ڳئی۔ ولے آلی شلوار، ولے آلی شلوار ہر بندہ پیندا ہے۔ کیا تیرا شوہر ولے آلی شلوار نہیں پیندا؟ اگر نہیں پیندا تاں توں میکوں ݙس، تیرے کتنے رشتہ دار ہن جیڑھے ولے آلی شلوار پیندن؟ انہاں تے وی توں اعتراض لا چا۔ انہاں دیاں مچھاں ہی من چا نا، کیوں مچھاں رکھائی ودن؟ انہاں کوں ولے آلی شلوار نہ پاوݨ ݙیو، انہاں کوں پینٹ شرٹ پوا ݙیو۔ تے میری بھیݨ تھوڑی اتنا گزارا کر، تیݙی مہربانی ہوسی، تھوڑا اتنا جھل کے آ، ساݙی ثقافت دے اتے حملہ آور نہ تھی، ساݙی مچھ دے اتے حملہ آور نہ تھی، ساݙیاں دوستاں دے اتے، ساݙیاں سنگتاں دے اتے توں ڳالھ نہ کر۔ جیڑھی ڳالھ دا تیکوں پتہ نہیں، کہ تیکوں الف بے دا ہی پتہ کونی تے توں اس موضوع دے اتے ویڈیو بݨیندی پئی، جیڑھی ڳالھ دا تیکوں علم ہی کونی۔ پہلے معلومات ساری گھن۔ علی کھوسے کوں انہاں کٹوایا ہئی، مرایا ہئی، سعودی عرب دے وچ مروایا ہانے۔ اس بصرے مریڑی اپݨے دوستاں کوں آکھا ہئی، اتھاں انہاں علی کھوسے کوں مارا ہئی، جتھوں سارا انہاں دا رولا چلدا ودا ہئی۔ رولا انہاں دا ٻیا ہے، میری بھیݨ توں اوکوں ٻئے پاسے گھن وینی۔ مہربانی کر، تھوڑا سوچ سمجھ کے سوشل میڈیا دے اتے جیڑھا نا آ، اے پوری دنیا سوشل میڈیا کوں ݙیہدی ہے، صرف ڈیرہ غازی خان نہیں ݙیہدا۔ اساں جو ٻیٹھے ہیں سرائیکی سپیکنگ، اساں اپݨی سرائیکی زبان کوں پروموٹ کریندے ٻیٹھے ہیں، اپݨی روایات کوں اساں زندہ رکھدے پئے ہیں۔ اساں تاں نہ چاہندے کہ اساں کوئی ایسی ڳالھ کروں کہ دنیا دے وچ جیڑھی جڳ ہسائی بݨے۔ تساں دنیا کوں کیڑھا پیغام ݙیندے پئے وے کہ ڈی جی خان دے لوگ جیڑھا نا کس قسم دے لوگ ہن؟ ڈی جی خان دے لوگاں کوں تساں کے پیغام ݙیندے پئے وے؟ دنیا کوں کے پیغام ݙیندے پئے وے کہ ڈی جی خان دے لوگ جیڑھا ہے او قوم لوط والا فعل کریندن؟ کیڑھا پیغام تساں ݙیوݨا چاہندے وے؟ اساں تاں محبت کرݨ والے لوگ ہیں، محبتاں ونڈݨ والے لوگ ہیں۔ اساں تاں جیڑھا ہے نا یاریاں نبھاوݨ والے لوگ ہیں۔ میری بھیݨ، اے جئیں ولا ویڈیو نہ بݨاویں۔ اول تاں میری ریکویسٹ ہے کہ او ویڈیو تساں ڈیلیٹ کرو۔ اگر ویڈیو ڈیلیٹ نوے کریندے تاں کم از کم معذرت لازمی کرو۔ اپݨے انہاں الفاظ دی لازمی جیڑھا ہے نا تساں معافی منگو۔ میں تہاݙی اس ویڈیو دی پرزور مذمت کرینداں، پرزور مذمت کرینداں، پرزور مذمت کرینداں۔ جی دوستو، کل وت ملسوں انشاءاللہ کہیں نویں ویڈیو دے نال۔ اے اڄ دا پیغام ہئی۔ تے اس ویڈیو کوں لائک he کرے، شیئر he کرے، تاکہ اس عورت تک اے ویڈیو میری ونڄ سڳے۔ ہݨ میں تہاکوں اینڈ they اتے اس عورت دا ناں وی ݙساں چا، اس دا ناں ہیوے نتاشا ثاقب۔ اس دا ناں ہیوے نتاشا ثاقب۔ یوٹیوب دے اتے وی اس the channel ہیوے نتاشا ثاقب ولاگ دے ناں توں۔ ویڈیو پئی ہے، تساں دوست ݙیکھ سڳدے وے، چیک کر سڳدے وے۔ میں کوئی اس وچ مبالغہ آمیزی نہ کریندا پیا۔ تاں جی دوستو، کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں۔ رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔